عزوز سلامتنا تقبلوا ناي يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركز بلو وانا حبريتاتات نابيتو مسصعانو اقدموا ملختي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نيدول ملكت متواقع يترسعوا إيران وتهدروا معسكرات بريطانيا وتهدروا متقعة أمريكا كوعلو بمفقادا نلندن ترير متنقطة هيبام إسلاماوي حالوا سورة إيران نلندن صنع متنقطة بمهاب وتهدروا معسكرات عباي بريطانيا نا أمريكا بلعلي إيران متقعة نفرت كوعل مفقادا بترخونين الله بمسارة منقستاو معخنات زينا إيران مريتن وي وتهدروا مسالة إعتاتن أبلعلي إيران متقعتات كوعل زفقد هاجرات كم حقا وتهدروا علاماتات صار سقمتات إيران قصرا متقعتي كبصحنن كم زخل حلوا سورة إيران أفليتلهم أزمة أنقطها زوجة أمريكا كم أكل نيتي أبت زوا أتقبرو زلا وتهدروا وفري كابتها جروت أزركبو استراتيجيكا وتهدروا معسكرات تقيمة ناينو وحرحق سرحيت بومباتا تكايد كم زلا زقلتو تصابا دحر موصاميم توساخي منستر قدات وتا إيران بريطانيان وتهدروا سرحيتات أمريكا تدقفولا زبهال بمخنان نحنت هاجر وتهدروا معسكر مفقاد زبا وطري زيادة زقاددن كبيد سعبين كمزس عبن قاليتلهم إذا خمزيلن كلو آب يمن زركبو عمز تحتي أبلعل نقداوي ندال مراقب سعود عرب زقابر وزلو متقعتي دون تزيابيلهم بريزيدانت أمريكا دونالد ترامب أمريكان إيران بغتتها تحتاتي تكتقبران كبيد وتهدروا اقدان كتقبرلان مخانا آتنكي غير كبالهم بريزيدانت ترامب آبناي قزا رسو محبرا ومرخبيتات قلت تروز سوشال آبز زرقو ملختي أمريكا قدم حدا عمد حتى قبل على قراو نقد بحري زفت صمو زنبرو متقعتي دون مبال ترير سقمتي كم زوسدتا زخاخير لهم ترامب وسيخو حتي أبز غربا أوان أمونغو أمريكان إيرانن أبز نبرا قجت بحلافنت كم زتواسق وانقاليت لهم انتقونا ترامب تمال مشت كلتا تانكرات نداد سعود عرب متقعتي كم زتفتسمن داق ما حدا قنيا مسمر كم زجمرنا ملكيت لهم حتي لأخات ويوكلتي إيران سلازخونو اتتكبار انت ترقيمو أمريكان إيران بغدتها تحتاتي تكتقبران أبلع لي إيران حتن كبير وتهدراء قدا كتقبران مخانا دونالد ترامب رقاقيت لهم كابت مالسوني جميرو مس إيران تسليفهم دلو حتي أبلع لسعود عرب ناي بحر أزوا كم زكايد أفلي تميم تمال مشد دماكل تمرخب نداد سعود عرب متقعتي كم زفت أملان أبنى قرم ساعتات حابريتانا نابخو مبيلنا نيرنم إز خمزيلون كلو أمريكان سعود عربن سممع سبيلاو نيكولاراو متحبارن دحر مفرامن بريزيدانت أمريكا دونالد ترامب اتسممع ملو بملو زتكبر سعود عرب مس إسرائيل زلوا ديبلوماسياو زمدنا ناب نبر مزملسن أبال وعل أبراهام مس تخونن تراي مخانو أفليت لهم بريزيدانت ترامب أمحبراو مراقبيتات قلتو تروس سوشال أبز زرقو حمل أختيم بمسارة اتسممع عمريت سعود عرب زخواني يخون نتفتات مهبتا ميرانيم كم زي كايد أسمير لهم ترامب وسيخو ازي أمونغو كفلت ساعات أمريكان سعود عربن كم إيران حبرات إمارات عربن زقبر سيبيلاو نيكولاراو سممع نسلاماو زي وتهدراون علامات رعيو اتسممع قبل زخون سعود عرب دما ناب كبرن عوتن سممع أبراهام مست تنبرت راي مخاني عبري زلوم أقدمو أمعخنات زينا زوت أبصابات بريزيدانت ترامب سعود عرب مس إسرائيل دبلوماسياو زمدنا كتمسرت زختولو زنبر قدم خونت كمزل علون مهبتا ميراني من مقصصر زدلت ألبات كمزل علون زقلت كوانت نبرم اتدحرواي مجلس ترامب جن اتتصنع دبلوماسياو قدم خونت حجوين أبوتو كمزل يرقاقتن نابت خالد زينا مسنا مرح بريزيدانت إساياس أفورقي ملأختي يوحنا ناب بريزيدانت قبطي عبد الفتاح البرهان كمزل آخم تحابير يركبالهم بريزيدانت إساياس أفورقي لوم 23 حملة 2026 بمخنيات هاجراو بعال قبطي ناب بريزيدانت قبطي عبد الفتاح السيسي انكو حبس حقا قبل ملأخت سديد لهم أبتا أقاتامي بريزيدانت إساياس ملأختهم إرترا أبزباو قدات أتتا موهادن مس قبطي أبستفلالي عودتات متحبارن حبراو بروجكت نمدلدالن بزملكات زمدنا خلتين هاجرات نمدن فاعزل وتوفاينات أرقاقيتو يركبالهم نابتخالي زينا مسنسجر أمونغو تقراين منغست فيدرالن كفت أرزخيل كينات دوبتا ساقار كينات ناي مخوان تخلو سفيح بمخانو محبر سب عالم نزن مهداء كسرحي قبع كبل إنستيتيوت عالم لخا قدات حنن جرمن ACWP حابير لهم إزبعات حبا باري مرمر قدات أفريكا مأخلاي مبرغن دكتور جيريت كورتز زتسناد علاو مصنعات كم زملاكتهم أمونغو سلامن كينات نزلو تأفا فقنتات إذا هاقر ناب كينات كأتو زخيل قلت ترؤياتات مهلاو يقلت أمونغو
ትግራይ መንግስቲ ፌደራልን ዝነበረ ኩናት ሲዒቡ ዝመፀ መስርሕ ሰላም ፕሪቶሪያ ኣብ ብዙሓት ተስፋ ኣንቢሩ ዋላ እኳ ተነበረ ብወገን ትግራይ ተጻብኦታት ካብ ዘልዕሉ ዘረባታት ምእዳብ በርታት መሰረታዊ ግልጋሎት ምኽፋት ሙሉእ ምትሕብባር ምግባር ከበድቲ ኣጽዋራት ብመንገዲ ሕብረት ኣፍሪካ ናይ ምርካብን ስራሕቲ ሰሪሕ ክብል ኢንስቲትዩት ዓለም ለኸ ጉዳያት ድሕንነት ጀርመን ገሊጹሎም። ብኣንጻሩ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኣካል እቲ ስምምዕ ዝኾነን ክፍጸም ዝግብኦን ግዝኣታዊ ሓድነት ትግራይ ክኽበር ዘይምኽኣሉን ዝተመዛበሉ ተጋሩ ናብ መረበቶም ክምለሱ ዘይምኽኣሎምን ሓድሽ ኩናት ክፍጠር ከም ዝኽእል መንገዲ ምዃኑ ኢንስቲትዩት ዓለም ለኸ ጉዳያት ድሕንነት ጀርመን ገሊጹሎም። ንተፈጻምነት ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዕንቅፋት ዝበሎም ሰለስተ ጉዳያት ዘንበረ እቲ መጽናዕቲ እቲ ሓደ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተተሓዘ ምዕራባዊ ክፋል ትግራይ ብመሰረት ሕገ መንግስቲ ናብ ሰብ ዋናታቱ ዘይምምላሱ፣ እቲ ካልኣይ ድማ ልዕሊ 1.9 ሚልዮን ብሓይሊ ካብ ዝተተሓዙ ከባቢታት ዝተመዛበሉ ተጋሩ ናብ መረበቶም ዘይምምላሶምን፣ እቲ ሳልሳይ ድማ ሰራዊት ትግራይ ብዲዲኣር ናይ ምስንባት መስርሕ መቁራጹን ክብል ገሊጹሎም። እዞም ዘይተፈትሑ ፖለቲካውያን ጉዳያት ድማ ኩሉ ናብ ንቡር ንምምላስ ስርዓት ንምትሓዝን ዝተጀመረ ስራሕ መዕለቢ ከይረክብ ኣጸጋሚ ኩነታት ፈጢሩሉ ምህላው ይገልጽ። ካብዚ ብተወሳኺ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ንዘሎ ፖለቲካዊ ወጥሪ ተጠቒሙ ኣንጻር ሰራዊት ትግራይ ዘሰለፉ ዕጡቃት ብዕጥቅን ብስንቅን ገንዘብን ብምድጋፍ የዋፍር ከም ዘሎን ደብደባት ድሮን ኣብ ትግራይ ከም ዝፈጸመን እዚ ድማ ኣካል ምግዳድ ጎነፅ ዕንቅፋትን እቲ ስምምዕ ምዃኑ ይገልጽ። ካልእ ብወገን ትግራይ ኤርትራ ዘሎ ሕብረት ሰላም ወይ ድማ ምንቅስቃስ ጽምዶ ከም ዘሎ ብምግላጽ ወታደራዊ ጽምዶ ኤርትራን ሕወሓትን ፋኖን አንጻር ሓድነት ኢትዮጵያ ዘቐንዐ ርክባት ብምባል ኢትዮጵያ ትኸስሳላ ይበለ። ምንቅስቃስ ኤርትራ አንጻር ዝግበር ዘሎ ወታደራዊ ኺዳን ትመርሓላ ትብል ኢትዮጵያ ብኻልእ ገጽ ድማ ምስ መንግስቲ ሱዳን ኣብ ቅርሕንቲ ብምእታው አንጻር ሱዳን ንዝቃለስ ዕጡቕ ሓይሊ RSF ምስ ሕቡራት ኢማራት ዓረብ ብምዃን ብዕጥቅን ብስልጠናን ብሓገዝ ወታደራዊ መጓዓዝያን ሽፋን መጥቃዕቲ ድሮንን ትህብ ከም ዘላ ንመረዳእታታት ብምቅጥቃስ ገለጽ። እቲ ብመንገዲ ኢንስቲትዩት ዓለም ለኸ ጉዳያት ድሕንነት ጀርመን ዕላው ዝኾነ መጽናዕታዊ ጽሑፍ ኣተሓባባሪ ምርምር ጉዳያት ኣፍሪካ ማእኸላይ መብራቕን ዶክተር ጌሪት ኮርቶዝ እዚ ጉዳይ ብኽልቲኡ ገጽ ዘለዋ ስዑድ ዓረብን ሕሙራት ኢማራት ዓረብን ዝኽዕዎ ዘለዋ ነዳዲ ኩናት ተወሳኺ ባርዕ ዝፈጥር ምዃኑ ብምግላጽ ኣብ ኤርትራ ኮነ ሱዳን ከምኡን ኣብቲ ዞባ ዝኾነ ዓድታት ጽልዋ ክፈጥርን በቲ ጎንፂ ክሰሓባ ዝገብርን ይብል። ኣብ ዞባ ቀይሕ ባሕር ድማ ተወሳኺ ሓደጋ ከስዕብ ከም ዝኽእል ዝገልጽ እቲ ብዶክተር ጌሪት ኮርቶዝ ዝተተንተነ መጽናዕታዊ ጽሑፍ እዚ ኩነታት ንምትራፍ ጀርመን ኮነ ሕብረት ኤውሮፓ ቆራጽ ኩሳነ ኮስዳ ድማ ጸዊዕ ይርከባሎም። ካብዚ ሓሊፉ ግን ኩናት ተወሊዑ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ደው ክብል ተባሂሉ ከም ዘይሕሰብ ብምግላጽ ሓደገኛ መንገዲ ኩናት ንምትራፍ ዝረፈደ ኣይኮነን ዝበለ እቲ ኢንስቲትዩት ዓለም ለኸ ጉዳያት ድሕንነት ጀርመን ኣብዚ ጉዳይ ዓለም ለኸ ኣካላት ኣበርቲዖም ክሰርሕሉ ጸዊዕ ኢሎም። ኣብ ከይዲ ምምጻእ ሰላም ነቲ ሓደ ተባቢዕኻ ነቲ ካልእ ኮኒካ ዝፍጸም ከም ዘይኮነ ዝገለጸ እቲ ጽሑፍ ብኣሜሪካ ዝተፈጸመ ንመንግስቲ ኢትዮጵያ ዝነበረ እገዳ መሸጣ ኣጽዋር ኢልካ ኣብ ልዕሊ መራሕቲ ሕወሓት እገዳ ጉዕዞ ምግባር ዘይምኽኒ ምዃኑን ብወገን ሕብረት ኤውሮፓን ቅድሚ 3 ዓመታት ዝጀመሮ ምጽራይ ተሓታትነት ገበናት ኩናት መዕለቢ እንተይተገብረሉ ንኢትዮጵያ ዝገብሮ ኢኮኖሚያዊ ደገፍ ንመንገዲ ዕርቅን ሰላምን ከይሰልጥ ዝፈታተን ምዃኑን ይሕብር። ብዘይካዚ ድማ መንግስቲ ጀርመን ሕብረት ኤውሮፓን ኣብ ክልቲኦም ሰብ ነገር ሚዛናዊ ቅዋም ክህልዎም ክረጋገጽ ይግባእ ዝበለ ኮይኑ ኣብዚ ከባቢ ኩናት ከይውላዕን ጀርመን ንመንግስቲ ኢትዮጵያ ከተተሓሳስብ ይግባእ ክብል እውን ገሊጹሎም። በዚ ምክንያት ድማ እቲ ኢንስቲትዩት ብወገን ኣስመራን ትግራይን ኮነ ኣዲስ ኣበባ መግለጺታት ጎነጽ ደው ክብሉን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ዝገብሮ ዘሎ ኢኮኖሚያዊ ተነጽሎ ከብቅዕን ጸዊዑ ይርከባሎም። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።